الماڑی ہئی، او ترٹ ڳئی ہے۔ کئی شے نہیں بچی، ݙیکھو اے داݨے ہن، او لڑھ ڳئن۔ تے پکھا ݙیکھو، او لاتھے وے تھیا۔ کئی شے نہیں بچی، تہاݙی زندگی دی خیر ہووے۔ تے زیادہ توں زیادہ شیئر کریسو تاکہ مریم نواز تک پڄے، او کوئی ساݙے نال محبتاں ونڈے، ساکوں گھر بݨا تے ݙیوے۔ ݙیکھو اے ساݙے نال حالات تھئے کھڑے۔ تے ایویں اتھ گر وی سامݨے کمرہ ہا، اوندے پچھوں بیک تے لیٹرین ہئی۔ ݙیکھو بالکل ترٹ چکے۔ اتھاں کے دروازہ ہا، ݙیکھو اے وی بالکل کمرہ ڈھہ چکے، پر اتھاں کمرہ ہا، ݙیکھو دروازے لاتھن تھئے۔ او کمرہ پچھوں بالکل ترٹ چکے، سامݨا اوندا ٹھیک ہے، پچھوں بالکل ترٹ چکے، چھت ڈھہ ڳئی ہے۔ تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ اتھاں پروں اتھ کر وی کمرے ہن، ایویں کو نالو نال لوکیں دے۔ ہیں ٹائم میں چھت دے اتے، کہیں دی چھت ڈھٹھی ہوئی چھت دے اتے چڑھیا وداں۔ اے ݙیکھو۔